محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى أذقان قوم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إن نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا يا محمد بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. محمد وآل محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فهي أبته من الضعف فقال يا فاطمة ائتيني بالكساء يعني ويا أمير المؤمنين. فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عم رسول الله. فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء. فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له عليك السلام يا أخي ويا وصي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك. فدخل علي تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتا يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا بضعتي قد أذنت لك. فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرف الكساء وأومأ بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عداهم ومحب لمن أحبهم. هم فاطمة وأبوها وبعلها وبنوها. لا تأذن لي أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا. عباسني وفابر دنيا فخر كريج ايتي ودو كهو تو چه فخر خود خداني كعبا خدانو غر چه ايني سوني خبر چه کعبا خدا نو بھر چھے اینی سونے خبر چھے حرمت نی ہر نگائے حرمت چھے کربلا نے
عباسانی وفاپر دنیا فخر کرے چھے اے تھی ودو کہوں تو چھے فخر خود گزانے کونے کہیوں جگت ماں فرتی نتھی دعاو کونے کہیوں جگت ماں فرتی نتھی دعاو عباس نا نام لینے مانگی چو دعاو عباسانی وفا پر دنیا فخر کرے چھے اے تھی ودو کہوں تو چھے فخر خود خدا نے شام ہے بازار شام ہے بازار شام ہے مظلوم کا کنبا جب شام کو پہنچا عابد کا تھا نوحہ لو آ گیا بازار میری پھوپھی اماں روتی ہے بے پردہ لاکھوں کا ہے مجمع لو آ گیا بازار مظلوم کا کنبا جب شام کو پہنچا عابد کا تھا نوحہ لو آ گیا بازار یہ سوچ کے روتا ہوں ماں بہنیں کھلے سر ہیں کس طرح سے دیکھوں گا جو سامنے منظر ہے نیزے پہ ہے اکثر روتا ہے جو اکثر کرتا ہے جو نوحہ لو آ گیا بازار مظلوم کا کنبا جب شام کو پہنچا عابد کا تھا نوحہ لو آ گیا بازو ہے بندھے میرے میں کچھ نہیں کر سکتا بوچار ہے پتھر کی ہم سب ہے رسن بستا اے خون کا دریا جو سر سے ہے بہتا ہنستے ہیں یادا لو آ گیا بازار مظلوم کا کنبا جب شام کو پہنچا عابد کا تھا نوحہ لو آ گیا بازار ہر ایک قدم بابا قرآن سناتا ہے اور آگ کے پتھر خود چہرے پہ وہ کھاتا ہے زہرا کا دلارا احمد کا نواسا اے برسر نزا لو آ گیا بازار مظلوم کا کنبا جب شام کو پہنچا عابد کا تھا نوحہ لو آ گیا بازار لو آ گیا بازار بنا سلام کہنا کرب و بلا کو جانا اپنا سلام کہنا روزے کے سامنے تم
روزی کے سامنے تم ہاتھوں کو جب اٹھانا اپنا سلام کہنا کربلا کو جانا اپنا سلام کہنا عباس کے حرم میں آداب سے تم آنا اتنا بس یاد رکھنا بچی کا حال کیا تھا عباس کے حرم میں آداب سے تم آنا اتنا بس یاد رکھنا بچی کا حال کیا تھا بچی کو یاد کر کے بچی کو یاد کر کے ہاتھوں کو جب اٹھانا اپنا سلام کہنا کربلا کو جانا اپنا سلام کہنا جب تم سبیل دیکھنا پیاسوں کو یاد کرنا جب تم علم کو دیکھنا غازی کو یاد کرنا جب تم سبیل دیکھنا پیاسوں کو یاد کرنا جب تم علم کو دیکھنا غازی کو یاد کرنا نہر فرات جا کر نہر فرات جا کر ہاتھوں کو جب اٹھانا اپنا سلام کہنا کربلا کو جانا اپنا سلام کہنا جب تم منت مانگنا ہم کو بھی یاد کرنا ماں فاطمہ کا واسطہ مولا ہمیں بلانا جب تم منت مانگنا ہم کو بھی یاد کرنا ماں فاطمہ کا واسطہ مولا ہمیں بلانا مولا حسین کہہ کر مولا حسین کہہ کر ہاتھوں کو جب اٹھانا اپنا سلام کہنا کربلا کو جانا اپنا سلام کہنا جب تم زری کو چومنا اپنا نصیب کہنا جب تم دعائے مانگنا شکر خدا بھی کرنا جب تم زری کو چومنا اپنا نصیب کہنا جب تم دعائے مانگنا شکر خدا بھی کرنا گرنے لگے جو آنسو گرنے لگے جو آنسو ہاتھوں کو جب اٹھانا اپنا سلام کہنا کربلا کو جانا اپنا سلام کہنا کربلا کو جانا
اپنا سلام کہنا روزے کے سامنے تم روزے کے سامنے تم ہاتھوں کو جب اٹھانا اپنا سلام کہنا صلاة محمد سکینہ ہے معصوم سکینہ ہے شمر ذرا کچھ رحمت کا یہ چھوٹی زہرا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے ناماری سے نازوں سے اسے شبیر نے پالا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے سجاد کی بہن کو غازی کی بتیجی کو مانگا ہے کنیزی نے اس بھول سی بچی کو اس بھول سی بچی کو شہنے اپنے سجدوں میں جسے اللہ سے مانگا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے شمر ذرا کچھ رحمت کا یہ چھوٹی زہرا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے دوریں گے اگر ناکے کس طرح سے سنبھلے گی گھر راہ میں گر جائے آواز کسے دے گی آواز کسے دے گی پشتے ناکا پر کیوں تنہا رسی سے باندھا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے اے شمر ذرا کچھ رحمت کا یہ چھوٹی زہرا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے کیا جرم کیا اس نے کیوں اس کو رلاتا ہے دکھلا کے اسے پانی مٹی پہ بہاتا ہے مٹی پہ بہاتا ہے کیا تیری کوئی اولاد نہیں کیوں ظلم یہ بہاتا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے شمر ذرا کچھ رحم دکا یہ چھوٹی زہرا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے رونے نہ دیا اس کو بابا کی لاش پر ہے نیل تماچوں کے معصوم کے چہرے پر معصوم کے چہرے پر اللہ جانے یہ اس پہ ستم کس بار کا بدلا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے شمر ذرا کچھ رحمت کا یہ چھوٹی زہرا ہے معصوم سکینہ ہے معصوم سکینہ ہے السلام عليك يا خير الخلق الله السلام عليك يا أبا القاسم يا رسول الله السلام عليك يا أمير المؤمنين علي بن أبي طالب السلام عليك يا قرة عين الرسول فاطمة الزهراء سيدة النساء العالمين السلام عليك يا مولانا يا حسن المجتبى السلام عليك يا أبا عبد الله وللأرواح التي حلت بفنائك
عليك مني سلام الله يا بدل ما بقيت بقي الليل والنهار ولا جعله الله آخر الأهد مني لزيارتكم السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين السلام عليك يا أخيك بالفضل عباس الأمدار وأختك سيدة زينب ثانية زهرة السلام عليكم جميعا شهداء كربلاء وأنصار دين الله ورحمة الله وبركاته السلام عليك علي بن الحسن السجاد السلام عليك محمد بن علي الباقر السلام عليك يا جعفر محمد الصادق السلام عليك يا مسلم جعفر الكاذب السلام عليك علي بن موسى الرضا واختك فاطمة المعصومة السلام عليك محمد بن علي الجواد السلام عليك علي بن محمد الهادي السلام عليك يا حسن بن علي الأسكري السلام عليك يا سفينة النجاة السلام عليك يا عين الحياة السلام عليك يا محذب الخائف السلام عليك يا ولي الناصح السلام عليك يا محمد بن الحسن قائم المهدي صاحب الزمان ألمان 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 فتنة زمان السلام عليك يا شريك القرآن السلام عليك يا إمامنا وإمام السجان عجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وظهورك وأنصارك ورحمة الله وبركاته اللهم صل على محمد وعلى محمد الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وأن أمير المؤمنين علي ولي الله اللهم صل على محمد أشهد أن أمير المؤمنين علي حجة الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله لا إله مدامج قلبي بار وعيسكار ورزقي دار وعملي سارا وأولادي أبرارا وجلين قبر نبيك محمد صلى الله عليه وآله وسلم مستدرا وكرارا برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله أشهد أن علي ولي الله أشهد أن علي حجة الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل أقامت الصلاة أقامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم الله أكبر سبحان الله سبحان الله سبحان الله اللهم صل على محمد وآل محمد سمع الله لمن حمده الله أكبر اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد اللهم صل على اللهم صل على محمد وعلى محمد وعلى محمد وعلى محمد
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج تسبية فاطمة الرسول. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم ذو الجلال والإكرام وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم ذو الجلال والإكرام وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم ذو الجلال والإكرام وأتوب إليه. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. اللهم صل على محمد وعلى محمد. وعد الله آل زيان وآل مروان، ولعن الله بني أمية قاطبة، ولعن الله ابن مرجانة، ولعن الله عمر بن سعد، ولعن الله شمرا، ولعن الله أمة أسرجت وألجمت وتنقبت لقتالك بأبي أنت وأمه، لقد عظم مصابي بك. فأسأل الله الذي يكرم مقامك وأكرمني بك أن يرزقني طلب ذلك مع إمام منصور من أهل بيت محمد صلى الله عليه وآله. اللهم اجعلني عندك وجيها بالحسين عليه السلام في الدنيا والآخرة. يا أبا عبد الله إني يتقرب إلى الله وإلى رسوله وإلى أمير المؤمنين وإلى فاطمة وإلى الحسن وإليك بموالاتك وبالبراءة ممن قاتلك ونصب لك الحرب وبالبراءة ممن أسس أساس الظلم والجور عليكم وأبرأ إلى الله وإلى رسوله ممن أسس أساس ذلك وبنى عليه بنيانه وجرى في ظلمه وجوره عليكم وعلى ذلك. اللهم لعن العصابة التي جاهدت الحسين وشايعت وبايعت وتابعت على قتله. اللهم لعنهم جميعا. السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك. عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار. ولا جعله الله آخر العهد مني لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. اللهم خص أنت أول ظالم باللعن مني وابدأ به أولا ثم الثانية والثالثة والرابع. اللهم لعن يزيد خامسا ولعن عبيد الله بن زياد وابن مرجانة وعمر بن سعد وشمرا وآل أبي سفيان وآل زياد وآل مروان إلى يوم القيامة. وتين ذكر سجدة مقرآن.
اللهم لك الحمد حمد الشاكرين، لك على مصابهم. الحمد لله على عظيم رزيتي. اللهم ارزقني شفاعة الحسين يوم الورود، وثبت لي قدم صدق عندك مع الحسين وأصحاب الحسين الذين بذلوا مهجهم دون الحسين عليه السلام. عباسني بفابر دنيا فخر كريش ايتي ودو كهو تو چه فخر خود خداني كعبا خدانو بھر چه اینی سونے خبر چھے کعبہ خدا نوہر چھے اینی سونے خبر چھے حرمت نی ہر نگائے حرمت چھے کر بلانے عباسنی وفا پر دنیا فخر کرے چھے اے تھی ودو کہوں تو چھے فخر خود خدانے کونے کہیوں جگت ماں فرتی نتھی دعاؤں کونے کہیوں جگت ماں فرتی نتھی دعاؤ عباس نا نام لئینے مانگی چوہ دعاؤ عباس نی وفا پر دنیا فخر کرے چھے اے تھی ودو کہوں تو عباسنی وفا پر دنیا فخر کرے چھے اے تھی ودو کہوں تو چھے فخر خود خدا نے کعبہ خدا نو بھر چھے اینی سونے خبر چھے کعبہ خدا نو بھر چھے اینی سونے خبر چھے حرمت نی ہر نگائے حرمت چھے کر بلانے عباسنی وفا پر دنیا فخر کرے چھے اے تھی ودو کہوں تو چھے فخر خود خدانے کونے کہیوں جگت ماں فرتی نتھی دعاؤں کونے کہیوں جگت ماں فرتی نتھی دعاؤ عباس نا نام لئینے مانگی چوہ دعاؤ عباسنی وفا پر دنیا فخر